نسل پرستی کے خلاف عالمی دن پر جرمنی کے شہر برلن میں غیر ملکیوں کے ساتھ تعصب برتنے کے خلاف احتجاجی مظاہرہ کیا گیا، جو بعد میں ایک ریلی کی شکل اختیار کر گیا۔ رپورٹ کر رہی ہیں برلن سے مہوش خان۔ جرمنی میں کئی سالوں سے نسل پرستی کے واقعات میں اضافہ ہوا ہے۔ راہ چلتے اسکارف والی مسلمان عورت پر تھوکنا، کسی سیاہ فام کو تضحیک کا نشانہ بنانا معمول بنتا جا رہا ہے۔ ان غیر انسانی اور غیر مہذب عمل کے خلاف برلن میں نیٹلبیٹ پلٹس پر احتجاجی مظاہرہ کیا گیا، جس میں مقامی افراد سمیت غیر ملکی مسلمانوں اور افریقن نے بھی کثیر تعداد میں شرکت کی۔ مظاہرین نے اس بات کو یکسر مسترد کیا کہ جرمنی صرف جرمنز کا ہے۔ انسانی حقوق کی کارکن نتالیہ نے کہا کہ مسلمان ہرگز دہشت گرد نہیں، دنیا کا کوئی بھی مذہب دہشت گردی کی اجازت نہیں دیتا۔ جرمنی ہو یا کوئی اور ملک، ہر نسل، قومیت و مذہب کے افراد ریاست کا حصہ ہوتے ہیں۔ جرمن یونین آرگنائزیشن DGB کی نمائندہ خاتون کا کہنا تھا کہ جرمنی سب کا ہے، یہاں کسی کو بھی تعصب یا نسل پرستی کی اجازت نہیں دی جا سکتی۔ Ihr seid, mit uns auf der Straße laut zu sein, mit uns auf der Straße Solidarität zu zeigen. Wie es eine Weile nicht war. Wir denken an Christchurch, wir haben zusammen im Gedenken an die Opfer geschwiegen. Aber Christchurch liegt zwar am anderen Ende der Welt, aber das Thema, der Rassismus. Deswegen sind wir alle hier, gemeinsam, vereint und stark. Liebe Mitbürger, wir, die wir hier stehen. شدید ٹھنڈ اور بارش کے باوجود بچے، بوڑھے، نوجوان سبھی نے اس احتجاج میں شرکت کی۔ شرکا کا کہنا تھا کہ وہ اس نسل پرستی کے خلاف لڑنا چاہتے ہیں۔ کسی کو بھی کسی دوسرے انسان کا قتل، خواتین کی تہذیب کرنے کا کوئی حق نہیں۔ یہاں مسلمانوں کو آئے دن کسی نہ کسی مسئلے کا سامنا رہتا ہے۔ Ich möchte gegen Rassismus kämpfen und wir Muslime müssen Stärke zeigen und es geht gar nicht weiter, wie Leute Menschen umbringen oder wegen Kopftuch schlagen, anspucken oder so. Deswegen bin ich hier. اس احتجاج میں میں اپنا ایک فرض سمجھ کر شامل ہوا، بحثیت انسان میرا فرض ہے کہ ایک غلط آئیڈیالوجی کے خلاف آواز اٹھائی جائے، اور اگر لوگ آواز اٹھا رہے ہیں تو میں اس میں شامل ہوں۔ اگر ہم کچھ اور نہیں کر سکتے تو کم از کم اپنا پرامن احتجاج تو ریکارڈ کروا سکتے ہیں۔ حکومت کو چاہیے کہ ان معاملات کو سنجیدگی سے دیکھیں۔ Ja, heute ist der internationale Tag gegen Rassismus und wir in Deutschland haben natürlich auch noch jede Menge zu tun. Und als weiße Deutsche fühle ich mich sehr wohl verpflichtet, da zu erscheinen und zu zeigen, dass wir viele sind. Und dass es nicht nur die Menschen betrifft, die davon betroffen sind. Ich bin hier, weil ich es ganz wichtig finde, dass ich als Deutsche auch zeige, dass es ganz wichtig ist, auf die Straße zu gehen, dass es wichtig ist, dass wir hier eine bunte Gesellschaft haben und ich möchte, dass es auch so bleibt und noch mehr wird. Ich selber habe in meinem Leben ganz oft... Heute ist der internationale Tag gegen Rassismus und Faschismus und es wurde leider viel zu wenig mobilisiert, aber es ist ganz wichtig an diesem Tag, gerade nach dem Attentat in Christchurch, Flagge zu zeigen gegen die rechte Welle. اس موقع پر نیوزی لینڈ سانحے کی شدید مذمت کی گئی اور مرحومین کے اہل خانہ سے اظہار یکجہتی کے لیے کچھ دیر خاموشی بھی اختیار کی گئی۔ بعد ازاں احتجاج نے ریلی کی صورت اختیار کر لی اور شہر کے مختلف راستوں سے ہوتی ہوئی کائزر ولہم ڈینک مال پہنچ کر اختتام پذیر ہوئی۔ مہوش خان، وائس آف ساؤتھ ایشیا، برلن، جرمنی۔